هيكمل الدايكوتيك ليسننج تيست، اخدنا الستاجل سبوند وورد تيست، واخدنا الدايكوتيك ديجيت تيست، بعد كده الدايكوتيك سنتنس ايدنتيفيكيشن دي اس اي. دايكوتيك سنتنس ايدنتيفيكيشن تيست از ريزيستنت تو انفلوينس اوف بريفرال هيرنج لوس انتل بيور تون افريج اوف 500 و1000 و2000 اكسيد ال50. يبقى الدايكوتيك سنتنس تيست، الدايكوتيك ديجيت تيست برضو كان ريزيستنت للبريفرال هيرنج لوس، هنا الدايكوتيك سنتنس ايدنتيفيكيشن ريزيستنت للهيرنج لوس طالما الافريج بتاع 500 وال1000 وال2000 احسن من 50. Beyond this level, the degree of hearing loss limit its value for detecting central auditory disorder. اكتر من 50 worse عن 50، 50 moderate. Moderate severe, severe profound هيأثر اكيد على الـ على الـ central على الـ results بتاع التست ده. مش هنبقى عارفين ده effect بتاع الـ peripheral ولا ده pure central. التست material. التست material selected sentence from synthetic sentence identification presented dichotically. يبقى جمل from synthetic sentence identification من الـ SSI presented dichotically يعني both ears at the same time. Two sets of 30 pair of sentence included in CD. Normative data provided زي ما قلنا الـ normative data، يا إما بنعمل للعيادة normative data أو بنمشي على الـ default بتاع الاختبار. Recording length 10 دقايق 15 ثانية. Instruction إيه التعليمات اللي بنقولها للـ patient؟ هنديله الأول printed list of sentence instructed that he will hear one sentence in each ear at the same time and to indicate which sentence were heard. يبقى ده closed set، بنديله لستة ونقوله شاور على الجملة اللي انت سمعتها. Scoring results are scored in term of percent correct per ear. يبقى لحد دلوقتي الوحيد اللي بنحسب الايرور هو الـ SSW الـ dichotic digit والـ والدايكوتيك سنتنس ايدنتيفيكيشن الاثنين بيرسنت كوركت بير اير، بيرسنت كوركت بير اير. ريزلتس المفروض السكور يبقى افضل من 75%. As hearing loss increase normative value decrease. Clinical application الدايكوتيك سنتنس ايدنتيفيكيشن تيست appear to show sensitivity to disorder of central auditory nervous system while being minimally affected by peripheral hearing loss. يبقى بيورينا لو في مشكلة في central auditory nervous system. يبقى ده الـ dichotic sentence identification test. الـ dichotic rhyme test. الـ dichotic rhyme كلمة rhyme اللي هي القافية أو السجع، فهو كلام شبه بعضه. يبقى 30 pair of monosyllabic rhymed consonant vowel consonant word. Modified to minimize the stimulus dominance and error. Cat, hat, tin, bin. كلام شبه بعض. Consonant vowel consonant monosyllabic rhymed. Each pair of word differ only in initial consonant. cat hat tin bin اول consonant هو اللي مختلف. each beginning with one of the stop consonant بنبدا بواحد من الستوب consonant b t k. stop consonant يعني في اثنين articulators في مسار الصوت بيقفلوا على بعض، سواء كان اللبس سواء كان اللب مع التيث، سواء كان التانج مع الهارد بلد، سواء كان التانج مع السوفت بلد. k d g على 50 دي بي اس ال زي الدايكوتيك ديجيت والاس اس دبليو. Stimuli are almost perfectly aligned so that fusion takes place and the listener most often hear and repeat just one of two words. يعني اما نقول دايكوتيك رايم يعني هنقول كات وهات في وقت واحد في الودنين، فغالبا هيسمع واحده ومش هيسمع الثانيه، وبالتالي السكور بتاعنا اراوند 50%. تيست از سكورد ان ترم اوف بيرسنت كوركت برضه. بيرسنت كوركت. نورمال ليسنر سكور اراوند 50%. suggesting that only one word of two words identified. The proportion of subject with left ear advantage imposed
proportion of subject with left ear advantage imposed the right and left-handed groups closely approximated that expected from neurological death. Proportion of subjects with left ear advantage imposed right and left-handed groups closely approximated that expected from neurological death. مش عارفه يعني. يبقى نسبة اللي عندهم left ear advantage في اللي بيكتب بايده اليمين او اللي بيكتب بايده الشمال بيقارب المتوقع من النيورولوجيكال داتا يعني لو في نيورولوجيكال بروبلم. Reflect hemispheric specialization for language function more accurately than previously available tests. Hemispheric specialization for language function. Clinical application sensitive to detection dysfunction in interhemispheric transfer of information via corpus callosum. يبقى برضه للcorpus callosal lesion. المهم يبقى الدايكوتيك رايم بنجيب كلام شبه بعضه. 30 بير اوف مونوسيلابيك رايم كونسونانت فاول كونسونانت ونديهم للودنين في وقت واحد. Each pair of words differ only in initial consonant والانيشال كونسونانت بيكون ستوب كونسونانت. بنديه على 50 دي بي اس ال سكورنج بيرسنت كوريكت. الريزلت بيبقى النورمال اراوند 50 لانه بيسمع كلمه واحده. وبعض النيورولوجيكال داتا ورتنا ان هيبقى فيه ليفت اير ادفانتج وريفلكت الهيمسفيريك سبيشاليزيشن فور فانكشن فور لانجويج فانكشن. الكلينيكال ابلكيشن سنسيتيف للكوربس كالوزم ليجن. طيب الدايكوتيك كونسونانت فاول تيست كلينيكال ابلكيشن بتاع الدايكوتيك رايم كوربس كالوزم. الدايكوتيك كونسونانت فاول تيست ماتيريال كونسونانت فاول با تا كا دا جا دا با يبقى كونسونانت ورا فاول. ده السبيتش ده التيست ماتيريال. سنجل كونسونانت فاول سيجمنت ار بريزنتد دايكوتيكالي تو اتش اير يبقى با في الودن اليمين والدا في الودن الشمال. تيست كونسيست اوف 30 بير برضو 30 بيرز. ميثود material recorded with simultaneous onset with staggered onset one consonant vowel lead the other by 15 30 60 90 ملي سكند. يعني الباء عدي منها 15 ملي سكند ونبدا الدا يبقى في staggered مش typically مع بعض. Then ears are reversed. The listener is instructed to choose both segment heard in both ears from printed list برضه closed set. يبقى هو وال dichotic sentence identification closed set. يبقى dichotic sentence closed set وال dichotic consonant vowel closed set. Listener instructed to choose post segment heard in post ear from printed list وبرضه 50 دي بي اس ال. كل الدايكوتيك تيست على 50 دي بي اس ال. Results normal individual improve with the delay of 30 ملي سكند او مور. يبقى السكور هيتحسن لما يكون الديلي ما بين الفيرست كونسونانت فاول والسكند كونسونانت فاول اكثر من 30 ملي سكند. However no improvement with delay لو في temporal loop lesion. لو في temporal loop lesion no improvement. Contralateral ear deficit or bilateral deficit with left hemispheric lesion. زي المتوقع مع اي حاجه فيها speech material. Three major behavioral measures can be observed. Three major behavioral measures can be observed. من الـ dichotic test. Right ear advantage by comparing right ear score مع left ear score during simultaneous presentation of stimuli. Lag effect. By comparing performance during 90 millisecond lag condition to performance during simultaneous presentation, normal listener tend to show significant improvement score during the lag 90 millisecond. Whereas listener with temporal loop lesion don't. يبقى ده بيتكلم عن الدايكوتيك كونسونانت برضه مش كل الدايكوتيك.
يبقى قال في تحسن في السكور لو اللاج 90 ملي سكند او 30 زي ما قال قبل كده، انما التمبرال لوب ليجن مش هيبقى فيه اي تحسن. ان اوديتوري كاباسيتي افكت، بيورينا الاوديتوري كاباسيتي افكت. سكورنج برضو بيرسنت كوركت as well as double correct. Occurrence in which stimuli presented to both ears are reported correctly. يبقى percent correct لو جاب واحدة صح هنحسبها. في double correct اللي هو ما نحسبش غير لو قال اتنين صح. النورمال الريزلت بتاعنا نورمال سكور من 60 ل 80%، الليفت اير من 65 ل 50%، وبالتالي رايت اير ادفانتج من 10 ل 15%. لو في كورتيكال ليجن هيكون اقل من 50%. رايت كونترا لاترالي لو الرايت هيمسفير هيبقى الليفت اير بس هي الافكتد كونترا لاترالي، انما لو الليفت هيمسفير هيبقى كونترا وابسي. يعني احنا هنا في كلام محتاجين البروسيسنج بتاع الليفت هيمسفير. الادفانتج لايكلي لينجويستيك كونسونانت وفاول بس with more acoustic and phonetic clue. يبقى lightly linguistic loaded with more acoustic and phonetic clue. Disadvantage difficult عشان السيميلاريتي بين الكونسونانت والفاول ستيمولاي. All listener should have hearing sensitivity within normal. ده ما ينفعش فيه يكون في hearing loss، عشان لو في hearing loss هيكون افكت على الكونسونانت بالذات كمان. يبقى الدايكوتيك احنا كده خلصنا الاوديتوري انتجريشن اللي هو الانتر هيمسفيريك ترانسفير. تمام، الانتر هيمسفيريك ترانسفير دايكوتيك كونسونانت فاول. يبقى عندنا الستاجر سبوندي وورد والدايكوتيك ديجيت والدايكوتيك سنتنس والدايكوتيك رايم والدايكوتيك كونسونانت فاول. خمس اختبارات للانتر هيمسفيريك ترانسفير او الباينورال انتجريشن. انتر هيمسفيريك باينورال انتجريشن. تمام، يبقى احنا كده بنختبر لو جاء الباينورال انتجريشن يبقى لازم الخمسه دول staggered spond word test والdichotic digit والdichotic rhyme والdichotic sentence identification والdichotic consonant vowel. الdichotic digit الdichotic staggered spond نراجعهم بسرعة. يبقى كأناتومي بيعملوا evaluation لإيه للبرين ستيم والكورتكس والكورباس كالوزا. الريكويرمنت زي ما قلنا قبل كده، الريكويرمنت هنتكلم على انفايرمنت، هنتكلم على اكويبمنت، هنتكلم على سبجكت. فبالنسبه للسبجكت يكون مينيمال بريفرال هيرنج لوس ما يزيدش عن مايل. بعض الاختبارات مودريت بس بالكثير 50 دي بي اتش ال. بالنسبه للانفايرمنت كوايت. بالنسبه للاكويبمنت تو شانل اوديومتر وكلير اكيوريت ريكوردد داتا او سبيتش او تيست ستيمولاي. بالنسبه للبرزنتيشن ليفل كلهم 50 دي بي اس ال. بالنسبه للتست ماتيريال في الاستاجر سبوندي وورد باي سيلابيك وورد. بالنسبه للدايكوتيك ديجيت ارقام من 1 ل 10 ما عدا 7. بالنسبه للدايكوتيك سنتنس جايبين من السنسيتك سنتنس ايدنتيفيكيشن تيست ليست 30 جمله اخترناهم 30 بير اوف سنتنس والعيان معاه لسه بيشاور على الجمله اللي هو سمعها. تمام كده؟ تمام. بعد كده الدايكوتيك رايم جايبين كلمات مونوسيلابيك وورد كونسونانت باول كونسونانت شبه بعض مختلفين في الفيرست كونسونانت وهي عباره عن ستوب كونسونانت. يبقى 30 pair of monosyllabic rhymed consonant vowel consonant modified to minimize the stimulus dominance and error. cat, hat, tin, bin
والديكوتيك كونسونانت فاول عبارة عن كونسونانت فاول تا با جا دا با presented diacritically عبارة عن 30 بير برضو. احنا بالنسبة للستاجرد سبوندي ستاجرد سبوندي وورد تيست 20 لسته في الاطفال و40 لسته في الكبار. هنا من 1 ل 10 ما عدا 7، هنا 30 بير وهنا 30 بير وهنا 30 بير، يبقى الدايكوتيك سنتنس والدايكوتيك كونسونانت فاول والدايكوتيك رايم 30 بير. ده سنتنس وده كونسونانت فاول وده رايم مونوسيلابيك كونسونانت فاول كونسونانت. تمام، يبقى ده 20 او 40 على حسب ادلت ولا تشايلد، وده ثلاثينات. المانوفر زي ما قلنا الاس اس دبليو كلمه لوحدها وبعدين كلمه كومبيتنج وبعدين كلمه لوحدها. الدايكوتيك ديجيت الاثنين سيمولتينيسلي برضو الواحد لوحده ونون كومبيتنج وواحد لوحده. الدايكوتيك سنتنس ايدنتيفيكيشن سيمولتينيسلي. Listener is given printed list of sentence and is instructed that he will hear one of sentence in each ear at the same time and to indicate by number which sentence were heard. Close the set. في الديكوتيك رايم برضو presented simultaneously. Each pair of word differ only في الانيشال consonant, stop consonant والاثنين مع بعض simultaneously. الكونسونانت فاول عبارة عن كونسونانت فاول في لاج ما بينهم 15 30 60 90 ملي سكند، والبرفورمانس الأحسن كان أعلى من 30 في النورمال، إنما لو حتى ديتريوريتد في الأعلى من 30 يبقى فيه تمبرال بون ليجن. وبرضه يختار من برنتد ليست، يبقى الاثنين دايكوتيك كونسونانت والسنتنس الاثنين كلوزد ست. بعد كده الأدفانتج ال staggered spawn word time saving, listener effect of peripheral hearing loss, normed for age group من 5 ل 69, brevity of staggered spawn word test, well sensitivity for central auditory processing. المهم كلهم peripheral hearing مع ال peripheral hearing بيبقوا كويسين لحد المودريت، لو severe peripheral hearing هيأثر، و easy familiar لو كان ال speech material او كده familiar للعيان فبتبقى easy وfamiliarity بتاع الاختبار. ال disadvantage ان لو الاختبار كلام هيحتاج linguistic experience، لو كان الاختبار حروف هيحتاج numerical experience، لو كان الاختبار consonant vowel هيبقى صعب علشان ال similarity ما بين ال stimuli. فال disadvantage بنحاول نجيب حاجة general للscoring. السكورينج بتاع ال SSW قلنا اللي هو ال raw وال corrected وال adjusted، ده كوانتيتيف. كواليتيتيف على حسب الريسبونس بايس، لو كان في الاول يبقى لو كان اوردر في الاول يبقى تولرانس فيدنج، لو كان في الاخر يبقى ديكودنج بروبلم، لو كان في الباترن اللي هو تاني واحده يبقى ده مشكله في لو كان مشكله في الباترن ثواني عشان ما اقولش حاجه غلط، يبقى ده مشكله في الكورباس كالوزا، لو كان مشكله في الريفرسر يبقى ده مشكله في السيكونسنج. بعد كده اللي باقي correction percent correct percent. الستاجر سبوند وورد الوحيد اللي بياخد الايرور percent، الباقي percent correct بالاير. هنا ايرور ريكورد ايرور، انما هنا الكوركت percent. الرايم قالوا بيسمع واحده بس، فالنورمال اراوند 50 والباقي percent correct. والدايكوتيك كونسونانت فاول من برضه اراوند 50، يعني الليفت 50 والرايت 60 والرايت اير ادفانتج من 10 ل 15 والكورتيكال ليجن سكور اقل من 50. الريزلتس زي ما قلنا السكورز الدايكوتيك ديجيت 90% النورمال هيرنج 80% ويز بريفرال هيرنج لوس، اقل من 80 يبقى سنترال اوديتور. نورمال سكور في الدايكوتيك رايم 75 اور بيتر، بس برضو لو الهيرنج لوس عالي هيأثر فيه.
الليميتيشن الالدر والسنسوري نيورال، وزي ما قلنا كده لو ما فيش لينجويستيك اكسبيرينس والإفكت بتاع البريفرال هيرينج. تمام كده، ده اختصار الباينورال انتجريشن دايكوتيك ليسننج تيست. يا رب تكون الدنيا اسهل شويه. بعد كده الباينورال سيبريشن، طيب بسم الله الرحمن الرحيم نكمل. احنا كده اخذنا الباينورال انتجريشن، احنا قلنا الدايكوتيك ليسننج تيست بتقيم الباينورال انتجريشن والباينورال سيبريشن. الدايكوتيك ليسننج تيست التارجت بتاعها ايفالويشن اوف باينورال انتجريشن اند باينورال سيبريشن. لما يجي الدايكوتيك ليسننج تيست از كويستشن هنكتب الباينورال انتجريشن والباينورال سيبريشن. باينورال انتجريشن يعني العيان بيقول الاثنين ستيمولاي اللي سمعهم في الودنين اللي هي الاس اس دبليو والدايكوتيك ديجيت والدايكوتيك سنتنس ايدنتيفيكيشن والدايكوتيك رايم والدايكوتيك كونسونانت فاول از باينورال انتجريشن. از باينورال سيبريشن هيكمل، يعني لازم نكمل بقيه التايتل. باينورال سيبريشن انه يفصل المعلومات اللي في الودنين، بمعنى هنديله الودنين فيهم ستيمولاي ومره نقول له قول اللي انت سامعه في الرايت ومره نقول قول اللي انت سامعه في الليفت. فهنا هو سامع الاثنين بس هيركز في مين ويقوله ويجنور اي ستيمولس. يبقى الباينورال سيبريشن بيشمل السينثيتك سنتنس ايدنتيفيكيشن ويز كونترا كومبيتنج مسج، اس اس اي سينثيتك سنتنس ايدنتيفيكيشن ويز كونترا لاترال كومبيتنج مسج. ده اول اختبار. تاني اختبار الكومبيتنج سنتنس تيست سي اس تي والكومبيتنج وورد تيست، دول الثلاثه بتوع الباينورال سيبريشن. ما ننساش لازم يتقالوا مع الدايكوتيك ليسننج. الباينورال سيبريشن اس اس اي سي سي ام ان سينثيتك سنتنس ايدنتيفيكيشن ويز كونترالاترال كومبيتنج مسج. تايب اوف تيست verbal of contralateral auditory ability of central auditory ability. يبقى verbal test of central auditory ability. The idea it depend on decrease extrinsic redundancy. احنا بنعرف نسمع كويس برغم ان السنترال في جزء injured علشان السنترال سيستم بتاعنا redundant. في احنا زي ما اخذنا في الباسوي في الاول كل سنجل نيورون بروسيسد في الثلاثه كوكليار نيوكلياي والباسوي طالع افسي لاترال وكونترا لاترال في ريدندنسي في فايبرز كتير بتنقل نفس المعلومه، فلو جزء من الفايبر حصل له انجري الباقي هيكمل فمش هنحس بيه بريفرالي. فلما نقلل الريدندنسي بتاع الاستيمولس هنحط السيستم اندر ستريس فلو في جزء تعبان هيبان. فالايديا هنا depend on decrease the extrinsic redundancy اللي احنا نقدر نتحكم فيها. احنا ما نقدرش نتحكم في الانترنسيك redundancy، نقدر نتحكم في الاكسترنسيك redundancy. فهنقلل الاكسترنسيك redundancy بتاع السبيتش by using synthetic sentence that contain no contextual clues. بنستعمل synthetic sentence that contain no contextual clues. It uses closed set زي الدايكوتيك سنتنس ايدنتيفيكيشن كلوز ذا سيت، برضو كلوز ذا سيت تو ديكريز الايفكت اوف ميموري. احنا مش عايزين عيني يفتكر، احنا عايزين نتاكد سامع صح ولا لا. فلو شاور على الجمله صح يبقى هو سمع. يبقى اول حاجه التايب اوف تيست فيربال، ثاني حاجه الايديا ان احنا بنقلل الاكسترنسك ريدندنسي عشان نقلل بنقلل الاكسترنسك ريدندنسي باي يوزنج سينثيتك سنتنس with no contextual clue. It uses closed set response to decrease effect of memory. The procedure اللي احنا بنستعمل monoral presentation of target nonsense sentence على 30 dBHL. The competing message consists of continuous discourse
varied from 20 dB HL ل 50 dB HL. 20 يعني اقل من 30 اللي احنا مدينها ب 10 يبقى بلس 10 السيجنال تو نويز ريشيو 10 بلس 10، واعلى 50 يعني اعلى 30 يبقى ماينس اعلى 20 اسفه يبقى ماينس 20. يبقى السيجنال تو نويز ريشيو من بلس 10 لماينس 20 من 20 ل 50. Competing message is continuous discourse applied monotonically in synthetic sentence identification with ipsilateral competing message and dichotically في synthetic sentence identification with contralateral with target message. يبقى احنا ممكن يا نعمل الاختبار monorally او monotic يبقى الاثنين في ودن واحده النويز او الكومبيتنج مسج والتارجت، او نعمل الكومبيتنج مسج في ودن والتارجت في ودن ثانيه. Listener is required to choose from printed list which of 10 sentences was heard. يختار من printed list الجمله من 10 جمل. Which of 10 sentences was heard. الجمل اللي هو سمعها. The score is reported in term of average of percent correct. نسبة الصح اللي قاله على 0 dBSN وماينس 20 SN. Pediatric speech intelligibility BSI. ده modified synthetic sentence identification with IPSI lateral competing message for children من 3 ل 6 سنين. Significance interpretation and interpretation of response. Assistant test in the differentiating binaural separation from temporal lobe lesion. Normal synthetic sentence identification with ipsilateral competing. من 100% ل 20% depending on message competing ratio. Cochlear lesion decrease score proportional to degree of hearing loss. Its nerve decrease score ipsilateral to side of lesion. Intraaxial brain stem reduce the score in either ear but in late cases bilateral bore score. Temporal lobe lesion ipsilateral competing message reduced score in both ears. Contralateral competing message reduced score in contralateral ear only. Lesion level evaluated in brain stem level have relative low score in ipsilateral competing, where temporal loop have relatively low score for contralateral competing. The advantage is dependent on sloping high frequency sensory neurons and phonetically balanced material. Evaluation of oral rehabilitation and success in auditory training procedure. Patient must be able to read well, depend on short-term memory, time-consuming, difficult. Synthetic sentence identification is applied dichotically, so it measures auditory separation, not auditory figure ground. The competing sentence test, the target and competing message are related, therefore mixing meaning is considered incorrect. يبقى السينثيتك سنتنس ايدنتيفيكيشن ويز كونترالاترال كومبيتنج مسج. احنا عندنا الاختبار فيه نوعين، الاول استعمل كونترالاترال كومبيتنج مسج، بقينا بنستعمل التارجت في الودن اليمين وكومبيتنج مسج في الودن الشمال، فده اختبار باينورال سيبريشن. لو حطينا المسج مع الكومبيتنج في نفس الودن ده بقى حاجه اسمها فيجر جراوند. فيجر جراوند ان هو يستخلص الفيجر او التارجت فروم نويزي جراوند، فده حاجة تانية بالتفصيل بعد كده. بس هنا الـ synthetic sentence identification with contralateral competing
monaural presentation of target nonsense sentence على 30 dB HL. والناحية التانية في competing message continuous discourse plus 10 يعني أقل من السيجنال بعشرة لحد ماينس 20 يعني أعلى من السيجنال بعشرين من بلس 10 لماينس 20. والليسنر مطلوب منه يكرر الكلام مش يكرر يشاور على الجملة اللي سمعها في البرنتد ليست اللي معاه يبقى ده كلوزد سيت تيست. والسكور بيرسنت كوركت. البيدياتريك سبيتش انتليجابيلتي ده نوع من الاختبار ده معمول له موديفيكيشن عشان يلائم الاطفال اللي من سن 3 سنين لست سنين. السيجنيفيكانس اند انتربريتيشن. الانتربريتيشن لو اتكلمنا عن اللي هو الابسيلاترال كومبيتنج مسج قال السكور بتاعه من 100% ل 20% على حسب علو المسج ان ريليشن للنويز من بلس زي ما قلنا من بلس 10 لماينس 20 او على حسب الاختبار احنا عاملين النورمز بتاعه على ايه. فالرينج بتاع السكور بتاع النورمال بيتراوح من 100 ل 20 على حسب الكومبيتنج مسج ريشيو. الكوكليار ليجن. الكوكليار ليجن بتاثر على حسب الديجري اوف هيرنج لوس. الايدس نيرف بيأثر برضه في الابسي لاترال على حسب الليجن. الانترا اكزيال يعني ليجن في نص البرين ستيم. الاول هيأثر على ودن اكتر وبعدين يأثر على الودنين. التمبرال لوب ليجن. التمبرال لوب ليجن بيبان في لو استعملنا الابسي لاترال هيبقى reduced both ears. انما لو استعملنا الكونترا لاترال يبقى هنا احنا عايزين separation يبقى هيبان reduced score in contra lateral ear. لو استعملنا الكومبيتنج مسج اللي هي الودن الثانيه فاحنا عندنا temporal loop lesion. فاحنا اوريدي الكورباس كالوزم او السيبريشن مش موجود فهيسمع بالودن المسج واضحه وهيقول عليها فهيبقى السكور ريديوزد في الكونترا لاترال اير كونترا لاترال للليجن يعني لو الليفت هيبقى في الرايت. لو التمبرال لوب ليجن وابسي لاترال هيبقى هنا البروسيسنج فيه مشكله فهيبقى ريديوس سكور في البوث ايرز. يبقى لو ابسي لاترال لو التارجت والنويز في نفس الودن هيبقى ريديوس ان بوث ايرز. انما لو كونترا لاترال هيبقى ريديوس في الاوبوزيت اير. ليجن ليفل البرين ستيم ليجن هيأثر على الابسي لاترال كومبيتنج مسج والتمبرال لوب هيأثر على الكونترا لاترال كومبيتنج مسج. يبقى الابسي لاترال كومبيتنج مسج سكور هيقل مع البرين ستيم ليجن والتمبرال لوب هيأثر على السكور بتاع الكونترا لاترال كومبيتنج مسج. الادفانتج بتاعه ان هو ليس ديبندنت على هاي فريكونسي سلوبنج هيرنج لوس ومهم علشان الريهاب. بنقارن السكور قبل الريهاب بعد الريهاب ونشوف التحسن اللي حصل. الليميتيشن بتاعه ان هو difficult time consuming بيعتمد على short term memory the patient must be able to read well. زي ما قلنا اهو ال contralateral ده applied dichotically فبي assess the separation مش ال figure ground. Synthetic sentences are delivered على 50 dB SL. هنا مكتوب 30 dB HL في الكتاب. Ipsilateral competing message in form of continuous discourse. Message competing ratio من بلس 20. يبقى هي بتختلف الاختلافات البسيطة دي من paper لpaper بس هي الكونسبت واحد. والنورمز اللي بتاخد في المكان واحد وبنمشي على نفس الطريقة طالما عملنا نورمز يبقى بنمشي على نفس المانوفر اللي اتعمل بيها النورمز. ده الـ synthetic sentence identification with a contralateral competing message. الـ competing sentence test. الـ competing sentence test results الـ principle بتاعنا
results on both selective and divided attention task. Provide information about an interhemispheric transfer difficulty. Competing sentence test. El maneuver simultaneous presentation of dichotic sentence of similar. يبقى في جملتين بيتقالوا في الودنين. Of similar duration, word length, semantic content, or target sentence against monosyllabic word. يبقى ودي أصعب. يعني احنا يا إما هنقول جملتين في الودنين ونقول له ركز على الودن اليمين قول الجملة اللي اتقالت في اليمين. يا إما هنقول جملة في اليمين ومونوسيلابيك وورد في الشمال. ودي أصعب إن احنا نقول له ركز على الجملة ومالكش دعوة بالكلمة. لأن الأسهل له إن هو يعيد المونوسيلابيك وورد. فبالتالي البرنسبل ده سيلكتيف أتنشن، سيلكتيف أتنشن وديفايدد أتنشن. يبقى ريزلت بوست selective and divided attention task of contralateral of competing sentence test to provide information about interhemispheric transfer difficulty. يبقى احنا هنا بنزود الستريس على السي ان اس عشان نطلع الابنورماليتي اللي موجوده واللوكيشن بتاعها. simultaneous presentation of dichotic sentence of similar word length semantic content duration أو التارجت سنتنس against monosyllabic word. One test option selective attention task entails the presentation of one sentence على 35 dBSL to target ear while other ear receive competing sentence على 50 dBSL. يبقى دي تاني صعوبة. أول صعوبة إن هو ممكن يكون sentence against sentence أو sentence against word. تاني حاجة إن التارجت بتاعنا على 35 dBSL والكمبيتنج على 50 dBSL. The first right ear is target for 19 paired sentence, then left ear target. يبقى بالأول بنعمل الودن اليمين وبعدين الودن الشمال. الأدفانتج نورمد للأطفال من 5 سنين throughout adulthood. Difficulty in separation is due to either central masking أو central processing overload. يا إما حصل central masking يا إما central processing overload. The results sentence is considered correct لو semantic content of target is preserved. يبقى لو قال الكلمة لو قال الجملة صح يبقى ده percent of correct برضه. Percent of correct. يبقى لحد دلوقتي الوحيد اللي اعتمد على الايرور هو الاس اس ده. Score compared with age matched. Comparing right ear versus left ear performance. Greater discrepancy integration deficit. Interpretation omission substitution of earlier presented word for quick response. نفس الحكاية الغلط في الأول أو الأقدم يبقى tolerance fading memory. الغلط في الآخر يبقى decoding defect. Delayed response before recalling an item correctly indicating lexical decoding difficulty. Critical difference between in competing word will staggered spawned word test is that for competing word test patient is instructed to say the word in one ear first then the other ear. Thus, patient is expected to exercise executive control in attention to and remember which stimuli are to be repeated first. Instead, in staggered spawned word, the patient attention is pulled to right ear or left ear alternately by presenting non-competing word to right or left ear before presenting the dichotic stimuli. Thus, patient is more likely to repeat the word in right ear first and then the word in left ear, although reversal can occur. Another difference is that staggered spawned word test the patient is expected to repeat four words or two spondi after presentation of each item where for competing word the test
patient, the patient repeat only two words. Thus, demand on short-term memory may be greater during the stage respond word test compared with a competing word. Individual must attend to stimuli in one ear and ignore the competing message. Approximately 50% of the subject with central auditory nervous system lesion had abnormal performance in the ear ipsilateral 2 lesion. Whereas subject with temporal lobe lesion showed contralateral deficit. This test has been shown to be less sensitive to cerebral lesions than performance on stage respond word test. يبقى competing sentence جملة قصاد جملة أو جملة قصاد كلمة بس ركز على ودن. احنا هنا selective divided attention. الادفانتج النورمز بتاعته موجودة والديفيكولتي ان سيبريشن يا اما هيبقى نتيجة لسنترال ماسكينج أو سنترال اوديتري بروسيسنج ديس اوردر. الريزلتس sentence is considered correct لو السيماتيك كونتنت preserved. يبقى السكور بتاعنا percent correct. وممكن نقارن الـ right ear performance مع الـ left ear performance. الـ interpretation لو في omission، لو في substitution، لو في of earlier presented word، يعني احنا بنقول دلوقتي جملة قصاد كلمة. فالجملة دي أول، احنا قلنا الجملة من 6 ل 8 كلمات. فالأول 3 4 كلمات نساهم وافتكر الأربع كلمات الأخرانيين يبقى في tolerance fading memory. لو في delayed response عموما وما افتكرش أو ما افتكرش اللي في الآخر يبقى فيه decoding lexical decoding difficult. ناخد الاول ال competing word وبعدين نرجع للفروق ما بين ال competing وال staggered. ال competing word patient hears two words presented simultaneously to both ears one to each ear يبقى كلمه يمين وكلمه شمال then asked to repeat words from one ear then from the other. Score for every correctly repeated word regardless of order. يبقى هنعمل السكور للكلمة الصح بغض النظر عن الترتيب. يبقى احنا هنقول انت هتسمع كلمة يمين وشمال في نفس الوقت. قول الأول اليمين وبعدين قول الشمال. قالهم صح ماشي، قال الترتيب مختلف ما مش مهم. Total number of word correct is calculated for both right and left ear. بعدين نحسب الكلام اللي اتقال صح يمين والكلام اللي اتقال صح شمال. Disparity between ears as function of age is calculated. Age normed برضه لازم يكون age normed. Interpretation greater disparity بيبقى reduced interhemispheric transfer. Reduced interhemispheric transfer. يبقى ده competing word. يبقى الكومبيتنج وورد بيسمع كلمتين واحده يمين واحده شمال في نفس الوقت دايكوتيكالي. Ask it to repeat words from one ear then from other ear. السكور for every correctly repeated word regardless of order. Total number of word correct calculated the right or left. والديسباريتي بنحسبها تبع الايدج. Great disparity يبقى في انتر هيمسفيريك ترانسفير dysfunction. طيب ايه الفرق بقى او ايه اللي بيميز الستاج ريسبوند وورد والكومبيتنج وورد تيست؟ في الكومبيتنج وورد البيشنت انستراكتد تو سي وورد ان وان اير فيرست ذن ذا اذر. يبقى الانستراكشنز بتاعه في المرحله دي بيقول بنقول له سي ذا تو ووردز you hear but say the word to right ear first. Thus patient is expected to exercise executive control in attention attending and to remember which stimuli are presented first. When the stag respond word the patient attention is pulled to right ear or left ear alternately. يبقى في الستاج ريسبوند وورد بيبدا يمين وبعدين يحصل الاوفرلاب وبعدين يروح شمال، فهو هنا يمين شمال، انما هنا مطلوب يركز على الودنين في وقت واحد. Thus patient is more likely to repeat word in right first and then يبقى احنا هنا بنقول بيسمع الكلمتين في وقت واحد بس بنقول له كرر الودن اليمين قبل الشمال. انما هناك اوريدي بيسمع اليمين قبل الشمال فمتوقع ان هو يقول اليمين قبل الشمال، الا لو هو عنده reversal problem و put in consideration. فدي اول فرق ما بين الستاجرد وورد والكومبيتنج وورد.
ال competing word ال staggered spondy word test, the patient is expected to repeat four words أو two spondy after presentation of each item. لكن في ال competing word ال patient هيكرر كلمتين, وبالتالي demand on short term memory may be greater during the staggered spondy word test. يبقى محتاج ال short term memory أكتر في هناك من هنا. كده خلصنا الـ Dichotic Listening Test. بيقول الـ Variables Affecting الـ Dichotic Test. الـ Variables Affecting الـ Dichotic Test. أول حاجة الـ Procedure Variable. Calibration. Using too few items will affect the test reliability. يعني لازم يبقى زي ما هم عاملين كده 20 جملة 40 جملة, عشان لو استعملنا عدد قليل مش هبقى عارفين بيأفكت التست reliability. Variables related to test administration and scoring can be avoided by establishing specific test protocol. يبقى نعمل زي ما قلنا, بنجيب نورمز ونجرب عليهم ونعرف الانسب طريقه للانستراكشن, انسب طريقه للتستنج, انسب طريقه ايه النورمز بتاعهم, ايه الستاندرد ديفيشن. ف variables related to test administration and scoring can be avoided by using or establishing specific test protocol. يبقى اللي في البروسيدور ممكن ياثر على الاختبار الكاليبريشن واستعمال few items وال variables related to administration and scoring. Patient variables. ايه اللي related لل patient؟ أول حاجة ال age, تاني حاجة ال degree and stability of hearing loss. أول حاجة ال age, تاني حاجة ال peripheral hearing loss, تالت حاجة ال overall health and general condition وال attention بتاعه, لازم يكون مركز في الاختبار. Intelligence and linguistic ability, attention and motivation, presence of other related disorders that may affect central testing. Practice effect avoided by allowing the subject to practice those items prior to test. لازم نعمل familiarity مع الـ test material الأول, زي ما في الـ instruction بتاع الـ word description score العادي بتاعنا لازم يبقى في familiarity. Examiner variables, practice effect and experience, يعني لازم يكون الـ examiner نفسه efficient إن هو يعمل الاختبار ويقول الـ instruction. Central auditory assessment and interpretation of test result. لازم نحط في الاعتبار الـ intra subject variability والـ inter subject variability. ده كده يبقى الـ binaural separation, الـ synthetic sentence identification with contralateral competing والـ competing sentence والـ competing word. الـ synthetic closed set. تمام. ال competing ما متهيأليش تبقى closed set, هي open set. وال competing word الجدول برضو الاختصار اللي معانا. الـ synthetic sentence identification with contralateral competing, brainstem blue score, الاناتومي اللي هي بتأفكت بتإيفاليويت, لو brainstem lesion هيبقى low score في الـ ipsilateral competing, انما لو temporal loop lesion هيبقى في الـ contralateral competing low score. الـ competing sentence و competing word, brainstem and cortical lesion. طيب الـ equipment to channel audiometer و clear and accurate tape recorded material و quiet environment. الـ test material هنا nonsense sentence versus continuous discourse. هنا competing sentence يبقى sentence versus sentence أو sentence versus monosyllabic word. هنا monosyllabic competing word و monosyllabic word. الـ maneuver هنا monaural presentation of target nonsense على 30 dBHL والـ competing من plus 10 ل minus 20. الـ competing message is continuous discourse وممكن نعمله figure ground, بيبقى الاثنين في ودن واحدة.
والبس نقول الليسنر كرر التارجت ومعاه برنتد ليست يشاور على الجمله اللي هو سمعها وتعامل منها بيدياتريك سبيتش انتليجابيلتي من سن 3 سنين ل6 سنين. الكومبيتنج سنتنس المانوفر بتاعها سيمولتينيس برزنتيشن اوف جمل بنفس الطول بنفس الديفيكولتي بنفس السيمانتيك كاركترستكس بنفس الديوريشن او ممكن اجينست زي ما قلنا مونوسيلابيك وورد وده بيبقى اصعب. وان تيست اوبشن انتيل اللي بندي التارجت بتاعنا على 35 دي بي اس ال والكومبيتنج على 50 دي بي اس ال. في الوورد الاثنين بريزنتد سيمولتينيسلي تو بوس اير then ask to repeat one ear then other ear. ال score percent correct average percent correct وهنا ال sentence considered correct لو semantic content صح و preserved and compared with edge norm و comparison the right مع left في ال competing sentence. ال competing word for every correctly repeated word regardless in order والتوتال نمبر اوف وورد كوريكت في اليمين والشمال. لو في فرق كبير يبقى في تمبرال ليجن او يبقى في سنترال فانكشن سنترال ديسفانكشن. الادفانتج بتاع السينثيتك سنتنس زي ما قلنا البرين ستيم والتمبرال. الكومبيتنج سنتنس الادفانتج بتاعها ان النورمال موجود لسن 5 سنين ثرو اوت ادلتهود. السينثيتك سنتنس ليس ديبندنت على السلوبنج هاي فريكوانسي هيرنج لوس والايفالويشن اوف اورال ريهابيليتيشن بري اند بوست. ممكن الفرق ما بين القبل والبعد ده يبقى في كله ان احنا قبل الريهاب بنعمل الاختبار وبعد الريهاب بنعمل الاختبار ونشوف الامبروفمنت اللي حصل. ديفيكالتي ان سيبريشن از ديو تو في الكومبيتنج سنتنس ديفيكالتي ان سيبريشن از ديو تو سنترال ماسكينج او سنترال اوفرلود بروسيسنج اوفرلود. الريزلت زي ما قلنا هنا من 100 ل 20 في الابسي لاترا حسب الريشيو بتاع السيجنال تو نويز ريشيو. في الكوكليار ليجن ديكريز السكور على حسب درجه الهيرنج لوس وفي الكرانيال نيرف ديكريز السكور على حسب الليجن والانترا اكزيال بيعمل في الايزر سايد زين باي لاترال. الابسي لاترال كومبيتنج بتاثر على البرين ستيم انما او يعني لو برين ستيم ليجن هياثر على الابسي لاترال انما التمبرال ليجن بياثر على الكونترا لاترال كومبيتنج مسج. الليميتيشن بيشنت ماست بي ايبل تو ريد ديبندنت ماست بي ايبل تو ريد. الليميتيشن بتاع السينثيتك سنتنس ان لازم يكون عنده لغه لازم يعتمد على الشورت تيرم ميموري شويه وديفيكالت وتايم كونسيوم. الريزلتس في الكومبيتنج سنتنس لو مشكله في الكلام الاقدم في السنتنس يبقى تولرانس فيدنج لو مشكله في الكلام الاحدث يبقى ديكودنج ليكسيكال ديكودنج بروبلم. في الكومبيتنج وورد جريد ديسباريتي ريديوس انتر هيمسفيريك ترانسفير. ده كده البينورال سيبريشن ده البينورال سيبريشن.